إذن أعزائي التلاميذ السلام عليكم ورحمة الله. Mes apprentissages en français القسم السادس الصفحة 67 و 66 l'accord du participe passé avec être ou avoir. كما كنعرفو لا ريغل اللي عندنا راه لاكور ديما كيكون مع الاتر. باغ كونطخ لافواغ ما كيكونش فيه لاكور. نمشيو ديريكتومون للتمارين الصفحة 67. complète les participes passés. nous avons fini كيما قلت لكم avoir ما كيكونش معاه لاكور. fini تما كتزاد لا اي ديال participe passé fini le travail. ils ont discuté avec la déléguée. ils ont visité l'orphelinat. tu as aidé les démunis. هذيك ما كيتبدلش عندنا لو بارتيسيب باسي مع لوكسيليير افواغ. نمشيو السؤال رقم 2 او التمرين رقم 2. souligne les sujets puis accorde les participations employées avec l'auxiliaire être. l'accord ديال البارتيسيب باسي هنا كيكون ضروري مع الاتر. فاطمة est partie. كدير لا اي او بارتي اي او اون فواياج تما راه اي ما بايناش ولكن راه خصك دير لا اي او. فاطمة اي بارتي اي او اون فواياج. بي عيشة ياميناتو هذا جمع مؤنث. سون شارجي غنديرو او اكسون او اس. او اكسون ديال البارتيسيب و او ديال الفيمينا و الاس ديال البلوريال. c'est ils sont montés pluriel e accent s. D vous êtes allés e accent s. شو التمرين رقم 3. accorde dans les phrases le participe passé quand si nécessaire. quand si nécessaire يعني ملي غنكون avoir غنديرو لاكور. ملي غيكون عندي avoir ما غنديروش لاكور. وملي يكون عندي الاتر غادي ندير لاكور. جي terminé عندي avoir تما ما غيكونش عندي لاكور او اكسون. ils sont partis عندك pluriel غادي ندير الاس ديال البلوريال. participer c'est في ont participé. c'est في ont participé. avoir ما كاينش لاكور. parvenir les volontaires sont parvenus. les volontaires masculins pluriel راه حنا درنا لها الاس ديال البلوريال. نمشيو للتمرين الموالي je m'évalue. recopie chaque phrase en le complétant avec le participe passé qui convient. élèves et professeurs ont assisté هنا ما عنديش l'accord e accent à la conférence sur la citoyenneté. غتعاود تكتب لا phrase. غتبدا من élèves et professeurs ont وتكتب assisté هكاك à la conférence sur la citoyenneté. B c'est autour du fait d'être élire responsable de classe. غادي نقولو c'est autour du fait d'être élu. e accent e ديال الفيمينا و الاس ديال البلوريال responsable de classe. la journaliste est arrivée e accent e ديال الفيمينا tôt ce matin. Ahmed a retrouvé son coéquipier de l'année passée. retrouver Ahmed masculin singulier retrouver. دابا عندك التمرين الاخر. remplace le COD par un pronom. attention à l'accord. يعني هنا غادي الدرس راه شفتوه ديجا ديال la pronominalisation ديال COD. elle a modifié la liste des adhérents. la liste des adhérents غادي نبدلوها بال بلا. elle l'a modifié. وهنا عندي لاكور. علاش؟ لان السي دي سبق لو فيرب. هاد الحاله كيتاكوردا لو بارتيسيب باسي مع السي دي. بويسكو السي دي عندي فيمينا يعني مؤنث لا ليست الوغ كيتاكوردا البارتيسيب باسي. tu as vu les photos. les photos عندي هنا بلوريال وفي نفس الوقت جمع مؤنث. كنقولو tu les as vus. لي هنا تاكوردا البارتيسيب باسي مع لي ما كيبقاش يتاكوردا مع الافوار. وتما ولات او ديال الفيمينا والاس ديال البلوريال.
elle a rencontré son ancien professeur. هنا le professeur غادي نبدلوه بلو. Il le a rencontré. بويسكو عندي دو فوايل تما راه درت لابوستروف ولات il l'a rencontré. وهنا ما عنديش لاكور حيت عندي البروفيسور اللي هو ماسكولين و سينغوليي. وهذا ما كاين في هذا الدرس ديال لاكور دي بارتيسيب باسي. إذا أعجبك الفيديو لا تنسى أن تضغط على زر لايك وأبوني ليصلك كل جديد. والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته. إلى لقاء آخر.